قۇش چۈشكە چىقمىيۇ. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 3-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزنى نېمە دەيسىز دېسىڭىز، تۈنۈگۈنكى بىڭتۈەن توغرىسىدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بىڭتۈەن توغرىسىدا سۆزلىگەن سۆزىمىزدە، ھازىر قارىغاندا خىتاي نېمە ئىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ دېگەن سوئالنى قويۇشقا توغرا كېلىدىكەن، ۋەتەنداش. نۆۋەتتە خىتاينىڭ بىر يېڭى سىياسەت ياكى ئۇيغۇرغا پايدىلىق ياكى تىبەتكە پايدىلىق بىر يېڭى سىياسەتنى ئوتتۇرىغا قويۇشى بۇ مۇمكىن ئەمەس. بۇ مۇمكىن ئەمەس، ئۇ بەلكى ئاخىرغىچە قارشىلىق قىلىدۇ. بىر ئەشەددىي، يەنى بىر سىياسىي ھاكىمىيەت، ئەكسىيەتچى سىياسىي ھاكىمىيەتتە. بىراق بۇ بىڭتۈەننى نېمە ئىش قىلماقچى؟ بىڭتۈەننىڭ ئۆزىنىڭ تارىخىدا، مەسىلەن، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇ ئىككى قېتىمدەك، بەلكى ئۈچ قېتىمدەك قوزغالدى. قوزغىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنى ئاۋارە قىلدى. جۇڭگو كومپارتىيەسى نۇرغۇن پۇل ئاجرىتىپ، پۇل خەجلەپ، بىڭتۈەننىڭ بۇ پومېشچىكلىرىنى، قوراللىق پومېشچىكلارنى ئۆز جايىغا چۈشۈرگەن بىر تارىخىي بىر ئىشمۇ بولۇپ ئۆتكەن ئىدى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا، ۋەتەنداش. بۇ نېمىشقا تۇيۇقسىز بىڭتۈەنگە مۇراجىئەت قىلىپ قالدى دېگەن گەپ. ئەمدى بىز بۇنى تەيۋەندە، تەيۋەن بوغۇزىدا ھەربىي ھەرىكەت قىلىۋاتقان خىتاينىڭ ئارمىيە قىسىملىرى، دېڭىز ئارمىيەسى ۋە باشقا دېگەندەك، مۇشۇ ئالدىمىزدىكى 4 كۈن ئىچىدە بۇ تەيۋەن بوغۇزى خىتاينىڭ ئايروپىلانلىرىدىن ئازاد بولدى. بۇ نېمىنىڭ بېشارىتى؟ بۇ بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئىسرائىلىيە ھۆكۈمىتىنىڭ ئىرانغا ھۇجۇم قىلىشتىن كېلىپ چىققان ناھايىتى ئېغىر بىر ۋەزىيەتتە خىتاي ئۆزىنى تۇتۇۋېلىشمۇ ۋە ياكى قورقۇپ ئالاق-جالاق بولۇپ كېتىشمۇ؟ ھەر نەرسە دېيىشكە بولىدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق ۋاقىتتا خىتاينىڭ ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بىڭتۈەننى تازىلاشقا ئۆتكەنلىكى بۇ بىر سىرلىق ھادىسە بولۇپ، كېچىنىڭ ياغى مېنى شۇ توغرىدا ئويلاتتى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن يەنە بىر نەرسە سىلەردىن ئاۋۋال ھۇزۇر سورايدىغىنىمىز، يېقىندىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرىدا پۈتۈن رادىيولار، خەلقئارا رادىيولار تاقالدى، خەۋىرىڭلار بار، ۋەتەنداش. شۇ تاقىلىش مۇناسىۋىتى بىلەن قايتىدىن ئېچىلدى ھازىر. ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېچىلدى. ئەركىن ئاسىيانىڭ خىتاي تىل پروگراممىسى ئېچىلدى. ئۇيغۇرنىڭ ھەم خەلقئارا ئۇيغۇر تىلىدا ئاڭلىتىش ئەركىن ئاسىيانىڭ ئۇيغۇر بۆلۈمىمۇ قىسمەن ھالدا بولسىمۇ ئېچىلدى. مۇشۇنداق ۋاقىتتا بۇ تور بەتلىرىدىكى خەۋەرلەرنىڭ ھېلىقى تىتون تەييارلاش، باش بەت تەييارلاش، خەۋەرنى ئالدىغا ئېلىش، خەۋەرنى كەينىگە ئېلىش دېگەندەك مۇشۇنداق بىر تۇتاش ھەرىكەت پروگراممىلىرى ھازىر بۇ رادىيونىڭكى ھېلىقى خەۋەرنى كىشىلەرنىڭ پايدىلىنىشى، ۋاقتىدا پايدىلىنىشى، ئېچىپ پايدىلىنىشىغا سەل تەسىر يەتكۈزدى، ۋەتەنداش. جۈملىدىن مەن دەرھال ئېچىپ پايدىلىنىپ كېتەلمەيدىغان بولۇپ قالدىم. بۇ يەردە مېنىڭ دېمەكچى بولغىنىم سىزگە، 3-ئاينىڭ 2-كۈنى پىرېزىدېنت دونالد ترامپ، پىرېزىدېنت دونالد ترامپ ئىسرائىلىيە بىلەن بىرلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسىنىڭ ئىرانغا نېمە ئۈچۈن ھۇجۇم قىلغانلىقىنى، يەنى 2-ئاينىڭ 28-كۈنى باشلاندىغۇ بۇ ئىش. نېمە ئۈچۈن ھۇجۇم قىلغانلىقىنى چۈشەندۈرۈپ سۆزلىگەن بىر نۇتقى بار ئىدى، شۇنى سىلەرگە ئاڭلىتالمىدىم، ۋەتەنداش. يۇقىرىقى سەۋەبلەر تۈپەيلى، مېنى كەچۈرۈڭلار. بۈگۈن بۇنى سىلەرگە ئاڭلىتىمىز. كېچىكىپ قالغان بولسىمۇ ئاڭلايسىلەر. شۇڭا كېچىكىپ قالغانلىقنىڭ سەۋەبىنى ھازىر مۇشۇ تەرىقە، مۇشۇ ئۇزۇن سۆزلەر بىلەن سىلەرگە چۈشەندۈرگەن بولدۇم. بۇنىڭ ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار، ۋەتەنداش. ئەۋۋەل بۇنى ئاڭلىۋېتىسىلەر. ئۇنىڭ كەينىدىن ئاندىن ماركو روبىيونىڭ تەيۋەن بوغۇزى ۋەزىيىتى، ئىرانغا قاتناشقان، ئىرانغا قاراتقان ئۇرۇشنىڭ غەلىبىسى، مۇۋەپپەقىيەتلىرى توغرىسىدا سۆزلىگەن بىر لېكسىيە. ئاندىن يەنە نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۈگۈنكى مەيدانى نېمە؟ تۈنۈگۈن نېمە دېگەنتۇق؟ پىرېزىدېنت دونالد ترامپ دېدى، بۈگۈن ئادالەتنىڭ مۇشتۇمى. بۇ ئادالەتتۇر. چۈنكى دۇنيادىكى قانۇنلار، نىزامنامىلار تېررورىستلارنىڭ ھۇجۇمىنى چەكلەپ قالالمىدى، مۇستەبىت ھاكىمىيەتلەرنىڭ ئۆز بېشىمچىلىقىنى چەكلەپ قالالمىدى. ئەندىكى گەپ كۈچ، كۈچ بىلەن تاقابىل تۇرۇش. بۇ توغرىدا ئاندىن ماركو روبىيونىڭ سۆزلىگەن بىر ئابزاس سۆزى بار. ۋەتەنداشلارغا يەتكۈزۈپ، بۇنىڭدا ھۇزۇرلىنىمىز، ۋەتەندىشىم. ئەۋۋەل مانا ئاڭلاڭلار ئەمدى. ئۇرۇش ھەرىكىتى پۈتۈن كۈچ بىلەن داۋاملىشىۋاتىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ تارىخىي خاراكتېرلىك غەزەپلىنىش ھەرىكىتى يېقىندىن بېرىكى تەرەققىياتى توغرىسىدا نۇتۇق سۆزلىدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ئامېرىكا شەرق ۋاقتى 3-ئاينىڭ 1-كۈنى ۋىدېئو فىلىم باياناتى ئېلان قىلىپ، ئامېرىكا بىلەن ئىسرائىلىيەنىڭ ئىراننىڭ سىياسىي ھاكىمىيىتىگە قاراتقان تارىخىي خاراكتېرلىك غەزەپ ھەرىكىتى، بىرلەشمە ھەربىي ھەرىكەتنىڭ يېقىنقى تەرەققىياتى توغرىسىدا توختالدى. پىرېزىدېنت دونالد ترامپ فلورىدا ئارامگاھىدا ئېلان قىلغان باياناتىدا، ھەرىكەت باشلانغاندىن كېيىنكى تەخمىنەن 36 سائەت ۋاقىت ئىچىدە يۈز بەرگەن ئۇرۇش ھەرىكەتلىرى توغرىسىدا توختالدى. بۇ قېتىمقى ھەرىكەتنىڭ زەربە بېرىش نىشانى توغرىسىدا تەپسىلىي توختالدى ۋە ئىران سىياسىي ھاكىمىيىتىگە زەربە بېرىش ھەرىكىتىدە ھاياتىدىن ئايرىلغان ئۈچ نەپەر ئامېرىكىلىق ئەسكەر ئۈچۈن ئۆچ ئېلىش توغرىسىدا قەسەم بەردى ھەمدە پارچە-پۇرات بولۇپ تۇرغان ئىران سىياسىي ھاكىمىيىتىنىڭ بىخەتەرلىك خادىملىرىنىڭ تەسلىم بولۇشىغا، بىخەتەرلىك خادىملىرىنى تەسلىم بولۇشقا چاقىرىق قىلدى. ئۇنداق بولمايدىكەن، ئۆلۈمدىن باشقا يول يوق، دېدى. پىرېزىدېنت دونالد ترامپ يەنە مۇنداق چۈشەندۈردى: ئامېرىكىنىڭ بۇ قېتىمقى ھەرىكىتىنى قوزغىشىنىڭ سەۋەبى پەقەتلا بىر، ئۇ بولسىمۇ ئادالەتتۇر. ياكى ئادالەت ھەرىكىتى دەپ چۈشەنسەڭلار بولىدۇ بۇ قېتىمقى ھەرىكەتنى. ئۆتكەن 36 سائەت ئىچىدە ئامېرىكا ۋە ئىتتىپاقدىشى تارىخىي خاراكتېرلىك غەزەپ ھەرىكىتىنى قوزغىدى. بۇ پۈتۈن دۇنيا كۆرۈپ تۇرۇۋاتقان زور كۆلەملىك، ئەڭ مۇرەككەپ، ھەممىنى بېسىپ چۈشىدىغان ھەربىي ھەرىكەتنىڭ بىرىدۇر. بۇ ئەسلا كۆرۈلۈپ باقمىغان ئۇرۇش ھەرىكىتىدۇر. بىز ئىراننىڭ ئىچكى قىسمىدا بىر نەچچە نىشانغا زەربە بەردۇق. جۈملىدىن ئىنقىلابىي قوغدىغۇچى قىسىملار ئەسلىھەلىرى ۋە ئىراننىڭ ھاۋا ئارمىيەسى سىستېمىسىغا زەربە بەردۇق. بىز ھېلىلا، بىز ھەم ئېلان قىلدۇق، ئىراننىڭ توققۇز دانە ھەربىي پاراخوتىنى ھەمدە دېڭىز ئارمىيەسى بىناسىنى، دېڭىز ئارمىيەسى بىناسىنى بىت-چىت قىلدۇق. راستتىنلا، بىز بۇ نەچچە مىنۇت ئىچىدە شۇنداق قىلدۇق. ئىراننىڭ يۇقىرى دەرىجىلىك رەھبىرى ئايتۇللا خامانى ئۆلدى. بۇ شەرەپسىز، ياۋۇز ئادەمنىڭ قولى سان-ساناقسىز، ھەتتا مىڭلىغان، ئون مىڭلىغان ئامېرىكا خەلقىنىڭ قېنى بىلەن بويالغان. بىر قانچە دۆلەتكە بېرىپ چېتىلىدىغان گۇناھسىز كىشىلەرنىڭ ۋە شەپقەتسىزلىك بىلەن ئۆلتۈرۈلگەن كىشىلەرنىڭ قېنىغا مەسئۇل بولۇشى كېرەك ئىران سىياسىي ھاكىمىيىتى. تۈنۈگۈن كەچتە ئۇنىڭ ئۆلۈم خەۋىرى ئېلان قىلىنغاندا، ئىراننىڭ ھەرقايسى جايلىرىدا كوچىغا تەنتەنە قىلىپ چىققان پۇقرالار ئالقىش ياڭراتتى. ئىراندا بارلىق ھەربىي قوماندانلىق ئورنى تارىمار بولدى. نۇرغۇن كىشىلەر ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن تەسلىم بولدى. ئۇلار كەچۈرۈم قىلىشنى تەلەپ قىلىشتى. سان-ساناقسىز نىشانغا يەتمىگۈچە بۇ ھەربىي ھەرىكەتنى توختاتمايمىز. بىزنىڭ ئىنتايىن زور نىشانىمىز بار، دەپ كۆرسەتتى پىرېزىدېنت دونالد ترامپ ئۆزىنىڭ سۆزلىگەن نۇتقىدا. بۈگۈن ئەتىگەندە مەركىزىي ھەربىي قوماندانلىق شتابى خەۋەر بېرىپ مۇنداق دېدى. داۋاملاشتۇرۇپ نۇتقىنى پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئۈچ نەپەر ئامېرىكا ئەسكىرى ۋاپات بولدى. بىر دۆلەت بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ دۆلەت ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتى بىلەن قۇربان بەرگەن ھەقىقىي ۋەتەنپەرۋەرلەرگە ماتەم تۇتىمىز. ئۇ ماتەم تۇتىمىز. ئۇ ئوخشاشلا بىز، يەنى ئۇلار ھاياتىنى تەقدىم قىلغان، ھەتتا ھاياتىنى تەقدىم قىلغان ھەققانىي ئىشلارنى يەنە داۋاملاشتۇرىمىز. يارىدار بولغان ئەسكەرلىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىدىن ئەبەدىي مىننەتدارمىز ۋە ئۇلارنى چوڭقۇر سۆيىمىز. كىشىنى ئازابلايدىغان يەنە بىر تەرەپ شۇكى، ھەممە ئىش ئاخىرلىشىشتىن ئاۋۋال يەنە كۆپ تالاپەت بېرىشىمىز مۇمكىن. مانا بۇ رېئاللىقتۇر. مەرىپەتلىك ھەمدە مەدەنىيەتلىك دۇنياغا ئۇرۇش ئېلان قىلغان تېررورىستلارغا قاتتىق زەربە بېرىشىمىز كېرەك. ئۇلار مەدەنىيەتنىڭ ئۆزىگىلا ئۇرۇش ئېلان قىلدى. بىزنىڭ ئىرادىمىز ۋە ئىسرائىلىيەنىڭ ئىرادىسى ئەزەلدىن مۇنداق مۇستەھكەم بولۇپ باققان ئەمەس ئىدى. ئامېرىكا ھازىر بىر قېتىمدىلا دۇنيا بويىچە ئەڭ باي دۆلەتكە، ئەڭ قۇدرەتلىك دۆلەتكە ئايلىنىپ، باشقا دۆلەتلەردىن ھالقىپ كەتتى. بىز شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى تۇرمۇشىمىزدىن بەھرىلەندۇقكى، بۇ دۆلەتكە ھاياتىنى تەقدىم قىلىشنى خالىغان بىزنىڭ دۈشمىنىمىزگە قارشى ھەل قىلغۇچ جەڭ قىلغان جەڭچىلىرىمىزنىڭ باتۇرلۇقىدىندۇر. ئۇلارنىڭ ئۇرۇش قىلىش ئۇلارنىڭ ئۇرۇش قىلىش ئىقتىدارىغا ھېچقانداق بىر كىشى يېتىشەلمەيدۇ. يىراق مۇساپىلىك راكېتا ۋە يادرو قورالىغا ئىگە بولغان ئىران سىياسىي ھاكىمىيىتى ھەر بىر ئامېرىكىلىققا ئېغىر تەھدىت پەيدا قىلدى. بىز بىر تېررورىست قۇرۇپ چىققان دۆلەتتە يادرو قورال بولۇشقا قەتئىي، يادرو قورالى بولۇشقا قەتئىي يول قويمايمىز. بۇ قورالغا تايىنىپ، ئۇلار ئۆزىنىڭ ئىرادىسى بويىچە دۇنيانى قاقتى-سوقتى قىلالايدۇ. بىز بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشىگە ھەرگىز يول قويمايمىز. بىزنىڭ ۋۇجۇدىمىزدا يۈز بېرىشكە ھەرگىز يول قويمايمىز. باشقىلارنىڭ ۋۇجۇدىدا يۈز بېرىشكىمۇ ھەرگىز يول قويمايمىز. ئامېرىكىنىڭ قۇدرەتلىك ئارمىيەسى بار. بىز بىرىنچى قېتىم ۋەزىپە ئۆتىگەن يىللاردا ئارمىيەمىزنى قۇرۇپ چىققان ئىدۇق. يەنى پىرېزىدېنت دونالد ترامپ بۇش 17-يىلى ئاقسارايغا كىرگەندە، 2017-يىلى ئاقسارايغا كىرگەندىلا ئامېرىكا ئارمىيەسىنى قۇرۇپ چىققان ئىدۇق دېدى. قۇرۇپ چىقتى. ئاق كۆڭۈللۈك بىلەن ئېيتساق، باشقا دۆلەتلەر ئارمان قىلىدۇ، لېكىن يېتىشەلمەيدۇ. لېكىن بىز ھازىر دەل ئادالەت ئۈچۈن بۇ ئارمىيەنى ھەرىكەتكە كەلتۈردۇق. بىز ئادالەت نىشانلىرى ئۈچۈن بۇ ئارمىيەنى ئىشلىتىشنى ئۈمىد قىلىمىز. باشتا نېمە دېدى؟ بىزنىڭ يەنە ئالىي نىشانىمىز بار دېدى. ناھايىتى بۈيۈك چوڭ نىشانىمىز بار دېدى. ئەمدى بۇ يەردە بىز ئارمىيەنى يەنە باشقا ئىشلىرىمىز ياكى نىشانلىرىمىز ئۈچۈن ئىشلىتىشنى ئۈمىد قىلىمىز دېدى. بىزنىڭ بۇ زور كۆلەملىك ھەربىي ھەرىكەتنى قانات يايدۇرۇشىمىز بىزنىڭ مۇشۇ كۈنلەردىكى بىخەتەرلىكىمىزنى قوغداش ئۈچۈنلا ئەمەس، بالىلىرىمىز ۋە بالىلىرىمىزنىڭ بالىلىرى ئۈچۈن خۇددى بىر نەچچە يۈز يىللار ئىلگىرى بىزنىڭ ئەجدادلىرىمىز شۇنداق ئىشلارنى قىلغاندەك، بۇ بىر ئەركىن ئادەمنىڭ مەسئۇلىيىتى ۋە ھۆددىگە ئالغۇدەك بىر ئىش. بۇ ھەرىكەتلەر ئادالەتلىكتۇر، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ سۆزلىگەن نۇتقىدا، ۋە زۆرۈردۇر. بەلكى ئامېرىكىنىڭ ئەبەدىي بىر رادىكال، قانىچەر بىر ھاكىمىيەتنىڭ يادرو قورالى بار، ھەر خىل تەھدىتلەرنى ئوتتۇرىغا چىقىرالايدىغان سىياسىي ھاكىمىيەتنىڭ تەھدىتىگە ئۇچرىماسلىقىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈندۇر. 50-يىللاردىن بېرى، 50 يىللاردىن بېرى، كەچۈرۈڭلار، 50 يىللاردىن بېرى بۇ قاباھەتلىك رادىكالىستلار ئامېرىكىغا ئۈزلۈكسىز ھۇجۇم قىلىپ كەلدى. ئامېرىكا يوقالسۇن دېدى. ئىسرائىلىيە يوقالسۇن دەپ شوئار توۋلىدى. بۇ دۆلەت ئىران دۇنيا بويىچە تېررورىستلارنى قوللايدىغان دۆلەت. بىز بولساق دۇنيا بويىچە ئەڭ زور، ئەڭ بۈيۈك دۆلەت ئامېرىكا. شۇڭلاشقا بىز بۇلارغا شۇنداق ھەربىي ھەرىكەت قوللاندۇق. تەخىر قىلىپ تۇرغىلى بولمايدىغان بۇ تەھدىتلەر داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرماسلىقى كېرەك. ئىران ئىنقىلابىي قوغدىغۇچىلار ئارمىيەسى، بىز يەنە بىر قېتىم ساڭا ھەيدەكچىلىك قىلىمىز. ئىران ئارمىيەسى، ئىران ساقچىلىرى، قولۇڭلاردىكى قورالنى تاشلاڭلار. كەچۈرۈم قوبۇل قىلىڭلار، بولمىسا ھالاك بولىسىلەر. مەن بارلىق ئەركىنلىككە تەشنا بولغان ئىران ۋەتەنپەرۋەرلىرىنىڭ بۇ پۇرسەتنى چىڭ ئۇشلاپ، باتۇرلۇق بىلەن ھېچنېمىدىن قورقمايدىغان قەھرىمانلىق سالاھىيىتىڭلار بىلەن ئۆزۈڭلارنىڭ دۆلىتىنى قايتا قايتۇرۇپ كېلىڭلار. ئامېرىكا سىلەر بىلەن بىللە. مەن سىلەرگە بۇرۇن ۋەدە بەرگەن ئىدىم. ئەمدى نۆۋەت سىلەرگە كەلدى. رەھمەت. خۇدا بىزنى ۋە بىزنىڭ قەھرىمانلىرىمىزنى ئۆزى ساقلىسۇن. ئامېرىكا بۇ قۇدرەتلىك دۆلەتنى خۇدا ساقلىسۇن. رەھمەت. مانا بۇ لېكسىيەمنى مەن يوقىتىپ قويۇپ، ۋەتەنداش، بۈگۈن تۇيۇقسىز كەپتۇ، تۇيۇقسىزلا سىزگە يەتكۈزدۈم. باشتا ئېيتقاندەك، ھېلىقى ئامېرىكا ئاۋازىنىڭ تېتونى بەتقۇش ئۆزگىرىپ كەتكەچكە، مەن ئۇنى ساقلىيالمىغان. بۇنى ئاڭلاتمىساق بولمايدۇ. بۇ ئوتتۇرا شەرقنىڭ ۋەزىيىتى. ئىراندىكى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۆزلىگەن نۇتقى، ئىرانغا ھۇجۇم قىلىشنىڭ سەۋەبلىرى نېمە؟ تەپسىلىي چۈشەندۈرگەن، ۋەتەنداشلار. بۇنى ئاڭلىدىڭىز. ئەمدىلىكتە يەنە بىرى، سىلەرگە ئېيتىدىغىنىمىز، يەنە بىرى مۇنداق سۆزلەيدىغىنىمىز. ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى كومىتېتى دوكلات ئېلان قىلدى. جۇڭگودا دىنىي ئېتىقادنى باستۇرۇش داۋاملاشماقتا، دەپ كۆرسەتتى. ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ داۋاملىق بېسىم ئىشلىتىشىنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى تەسىس قىلغان مۇستەقىل ئورگان ئامېرىكا خەلقئارا دىنىي ئېتىقاد ئەركىنلىك كومىتېتى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 3-ئاينىڭ 4-كۈنى 2026-يىللىق دوكلات ئېلان قىلىپ، دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگودا ئۆتكەن بىر يىلدا دىنىي ئېتىقاد داۋاملىق يامانلاشتى، دەپ كۆرسىتىپ ھەمدە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ جۇڭگودىن ئېتىقاد، جۇڭگو، ياكى ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ جۇڭگو دىنىي ئېتىقاد ئەركىنلىكى مەسىلىسىدە ئېغىر دۆلەتلەرنىڭ بىرى ئىكەنلىكى توغرىسىدا، شۇنداقلا دىنىي ئېتىقاد بويىچە زىيانكەشلىك قىلغان ئەمەلدارلارنى جازالاش توغرىسىدا تەكلىپ بەردى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىگە. بۇ كومىتېت دوكلاتىدا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى ئۆتكەن بىر يىلدا سىستېمىلىق ۋە داۋاملىق ئېغىر ھالدا دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە خىرىس قىلدى، دەپ كۆرسىتىپ ھەمدە بۇ كومىتېت ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ جۇڭگونى ئالاھىدە دىققەت قىلىدىغان دۆلەتلەر قاتارىغا كىرگۈزۈشنى تەلەپ قىلدى. شىنجاڭدا ئۇيغۇر مۇسۇلمانلىرى يەنىلا قاتتىق بېسىمغا ئۇچرىماقتا. كىچىك ماۋزۇ. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە قاراتقان سىياسىتى يەنىلا پۈتۈن يەر شارى بويىچە ئەڭ ئېغىر دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى بوغۇپ تاشلاشتۇر. ئامېرىكا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى كومىتېتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو دائىرىلىرى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا زور كۆلەمدە نازارەت قىلىشنى، كۆزىتىشنى يولغا قويدى. نەزەربەند قىلىش ۋە دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنى چەكلەش. چەكلەشنى يولغا قويدى. گەرچە 2017-يىلدىن بېرىكى كەڭ كۆلەمدە نەزەربەند قىلىش ھەرىكىتى خەلقئارا جەمئىيەتنىڭ كەڭ كۆلەمدە دىققەت قىلىشىغا ئېرىشكەن بولسىمۇ، لېكىن دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو ھۆكۈمىتى يەنە ھەر خىل سىياسەتلەر ئارقىلىق شۇ يەر ۋاقتىنىڭ، شۇ يەر خەلقىنىڭ دىنىي پائالىيەت، تۇرمۇشى ۋە مەدەنىيەت سالاھىيىتىنى چەكلىمەكتە. تىبەت دىنىي ئېتىقاد ئورگانلىرى قاتتىق تىزگىنلەش ئاستىغا ئېلىندى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو ھۆكۈمىتى تىبەتتە تىبەت بۇددا دىنىي ئورگانلىرىغا ۋە دىنىي پائالىيەتلىرىنى باشقۇرۇشنى كۈچەيتتى. دائىرىلەر بۇتخانىلارنى نازارەت ئاستىغا ئالدى ھەمدە دىنىي دائىرىنىڭ ئىزباسارى بولۇپ تەيىنلىنىشىگە پۇتلىكاشاڭ پەيدا قىلدى ھەم دالاي لامانىڭ مىراسخور بەلگىلىشىگە پۇتلىكاشاڭ پەيدا قىلدى. خىرىستىيان دىنى. خىرىستىيان دىنى ۋە باشقا دىنىي ئېتىقاد گۇرۇپپىلىرى ئوخشاشلا بېسىمغا ئۇچرىدى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو ھۆكۈمىتى دىننى خىتايچىلاشتۇرۇش سىياسىتىنى داۋاملىق ئىلگىرى سۈردى. دىنىي پائالىيەتنىڭ جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىدېئولوگىيەسىگە بويسۇندۇرۇلۇشىنى تەلەپ قىلدى. دوكلات دۆلەت ھالقىغان باستۇرۇشقا دىققەت قىلدى. ئامېرىكا خەلقئارا دىنىي ئېتىقاد كومىتېتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ھۆكۈمىتى دۆلەت سىرتىدا دىنىي پائالىيەت بىلەن شۇغۇللانغان كىشىلەر ۋە بۇ ساھەدە جۇڭگونى تەنقىد قىلغۇچىلارنى دۆلەت ھالقىپ باستۇردى. رەھمەت شۇ ۋەتەنداش، ئاۋارە قىلىۋېتىدىكەنمىز سىلەرنى.